تاريخ أسي يوحنس فيليب زبالة من قدي عبي زبالة حلمي عبي زبالة علامة حيزخان أي من قصاص نو كتب لما كساب مجرشا مسواتنتنا يمخفال عبي ترقم زرقنا تاريخي سولنا كل خور علو كنحبنا له زقبا تاريخي نتعسلو زغونه ያን ነገር ክል ይخلن بزعባ አፄ ዮሐንስ ምንዛረው ክስውኡ ኣብ ዝግበኦም ቦታን ሰዓትን ተሰውዮም ክብረ ጎናጽፈም ነው አፄ ዮሐንስ በሓደ ምኻል መንገዲ ጭካነ ርእዮም ገለይሎም ዝብል ዋላ ሰብ ይሃሉ ኣብ ፍትሒ ኣብ ሃገር ፍቅሪ ኣብ ማዕርነት ኣብ ኩሉ ነገር ዝነበሮም ዓቅሚ ግን ክውደስን ክዝከርን ዝግበኦ ስለ ዝኾነ إذا خذكر خلوا الله خدم مهارلو زقبا نجار كله خدم مهارلو نقوم ذكر كل عينة نجارات كنسرح بيتمس حفتس مذكر تاتس كلهم عينة نجارات كنسرح كنا الروارو لنا